سلام سلام فتواتن كبرانن أمل العالم تركه نيشانالي تخاتلتي كمي تخونون كل سلام اكزابيري مسكين بوغاني سلامي نسخاتكم وين ببزلهم و سلامكم بزح ترفيه لي دقع بيت وي معري انكو عدما ناو شانالي بسلام مزاهم نايلو معنتي فيديو زخون كعمالتيو بحدش فيديو حدش نكر يحزلكم مزي كنتا فيديو ذا فيديو زي أكثر حخلوه بطعمي إن حزمكو يا مالتي بطعمي كاولب بأي حزينة أبز حلف فيديو انتهي سريح لكم نيرا حنتي حبشة ويكا حنتي إثيوبياويت مالتيو مسناي سعودي عرب منقستي إنها 9 عمت فيديو إلكم مبزحتكم بتصرفي إخم جميركم هو حدا لبا ما ترمو ناي سعودي منقست لأني أبي رخيباتو يا تسع خاو خذ ساعة مسينا دي ناي سعود منقست ساعة زوركم كعنيركم نقروا فيديو أفت فيديو نص صريحة يونيران ديا جين ويكعس كعبيدو في الساعة زي تختاتلكم وانتنيركم الفيديو ناي منقست سعودي زي ساعة متو مالتي بقى نبر عز حزك زي كم دريت كأغاتو أنبر خمزي مستريت كاسب 9 عملوا مستريت كاسب دريت كاتجورلو عينة أبليكيشن له نصوريكم دريتكم هم تجور تعال عن سادمو نصوريدا إياه تأبليكيشن نصوريدا إياه نتسع عمت بوستيلاتو بزحيت أنحن برايفت كيرم جو أطفئ مجونا إذا عدي حزبي أطفئ وتحوافيرو نسارمو بعربية تترجمو إنها تدليتيا قاليو تتحيزايبل قاليه عاي تحدث نيبل جن زنعرب زفيدي أي صرحة أنزلوا بزخر كيا جزاجن سخاتكم كم زي تجبر سباتكم حبشة خمسة إخن إنها بلاجن زاروا بدعمك بزخر كيا حبش هيز إلا مالتنا حبش هنتيس اللي أي أنا استجراويت أي إلا فيديو سريع يا مالتي فتنسو أفت فيديو نسو عم تنايدة أنا تجراويت إياه لأنه تجراويت إياه بمباريسي نت تجراوي نت خرعتيسي كمل كنت صوت تجراويتي فاتي خز علي خسيتي بقويتي خي إلكم أكومنت صحيفكم لي مالتيو بقديت عم تجسي تبي تكوني أي بحرين أنا دليتي زيك نتغير نايم أياد مثلا لأني خاني ديو الناس قديتها تبي أو خني مالتكم تعمل خبير نزل دمس بتقرنا كويو إذا إثيوبيا لي تنقطرنا تفجفت حزبنا زودتاسي بإثيوبيا أو نتكم كورعكم لي مالتي تصحف كله بتقرنا سلزم بكويو أنا إثيوبيا أو إثيوبيا سميو اتي زي ربح مراحي اتي زي ربح اسأل عداين هزبي إذا تشتفر لي زلنبر إثيوبيا مالت لك كم قلت أنا وين إيا ورا إثيوبيا ون لك كم سمية لذي نت إثيوبيا زبل سم سألي أي خونكون جنت ما راح بتعمي سأله هزبينا تشتفر لي هزبينا قتل لي سلام ناس أنا لي بزي لما يسألوا تعد مالتيو سلذي إثيوبيا تناي إثيوبيا اسم زي خنسي أتي أما راح يسألوا مالتيو أنا كبرت حواتي زرا كيف زحلكم مالسنك خانكم إليا بزي حزي نيسعد عرب نشد الشورحي فيزا متهاج أستلاشكم أحدث زبل شد الشورحي أو تانيرا لك تعال عدموكم جيرا فيديو من السرحات أفزخلت 3 معلتزي أقعد أمد يخينون أي سيد أدلي يفلت إنكبرات حواتي يفلت إيه بتشا أقعد أمد يخين دعي سعود عرب نا إثيوبياويان نا سعود عرب نخياتو خلكي لا مالتيو مول مرة لني مول فيديو لني اسكع فيديو في سامة تختاتلو لايك شير سبسكرايب جوارو مالتيو بتعمي حزينة وأقعد أمد ولا استهي إلى أنا سي تا فيديو كن أنا كرنستوسن معلتي سريحية أقعد أم خين دمو خو معين الزينة مزيو مالتيو ما نمسا بسرحتني علي بمنم بحجاوز مزنا كهاب إثيوبيا أو السعودي بلوك جيراتو مالتيو اسكع خندي جزي أيو بمنتهي مخنياتو يمكن أي جلس أتن نافتمو الفيديو خبلكم إياه سنايز أنا حسي ሳውዲ አረቢያ ኢትዮጵያን ጨምሮ በ14 ሀገራት ላይ የቪዛ እገዳ ጣለች ተገለጸ። ሳውዲ አረቢያ በድምሩ በ14 ሀገራት ዜጎች ላይ የብሎክ ቪዛ ማውጣትን በጊዜያዊነት ማገዷን ያስታወቀች ሲሆን ከነዚህ ሀገራት መካከል ኢትዮጵያን ጨምሮ 7 የአፍሪካ ሀገራት እንደሚገኙበትም ነው የተገለጸው። ይህ የቪዛ እገዳ አዲስ የጊዜያዊ የስራ ቪዛ ማመልከቻዎችንና በመጠባበቅ ላይ ያሉትንም የሚመለከት ነው የተባለ ሲሆን በውጪ ዜጎች የስራ ኃይል ላይ የተመሰረቱ የሳውዲ አረቢያ ዘርፎችን እንደሚጎዳ ነው የተገለጸው። በእገዳው
የእገዳው ሰለባ ሆነዋል ከተባሉት የአፍሪካ ሀገራት መካከል ኢትዮጵያ፣ ግብጽ፣ ናይጄሪያ፣ አልጄሪያ፣ ሱዳን፣ ቱኒዚያ፣ ሞሮኮ የሚገኙበት ሲሆን ከዚህ በተጨማሪ ኢንዶኔዥያ፣ ኢራቅ፣ ዮርዳኖስ፣ የመን፣ ህንድ፣ ፓኪስታን እና ባንግላዴሽም ተካተዋል። እነዚህ ሀገራት ከሳውዲ አረቢያ ከፍተኛ የሰው ኃይል ፍልሰትና የገንዘብ ዝውውር ስለሚያገኙ እገዳው ከፍተኛ ኢኮኖሚያዊ ጫና ሊያስከትል እንደሚችል የተዘገበ ሲሆን የብሎክ ቪዛ የሳውዲ አረቢያ ቀጣሪዎች ቀድሞ በተፈቀደላቸው ኮታ የውጭ ሰራተኞችን እንዲቀጥሩ የሚያስችል ሲሆን የሳውዲ አረቢያ መንግስት የቪዛ እገዳውን የጣለበት ዝርዝር ምክንያት ባይገልጽም ይህ እርምጃ በሚሊዮኖች የሚቆጠሩ ሰራተኞች ዕጣ ፈንታ አጣብቂኝ ውስጥ ሊጥል እንደሚችል እንግዲህ ክብራት ሓወተይ ተሓበረታኹም ዝይብል ስዑድ ዓረብ ኢትዮጵያ ብቻ ዘይኮነን 14 ሃገራት ካብተን 14 እተን 7 አፍሪካውያን ከም ዝኾናና ካብተን 7 ድማ ብቀዳምነት ኢትዮጵያ ከም ዘሎ እዩ ሕሰብዎ ሕዚ ክንደይ ናይ ካብ ዓዲ ካብ ኢትዮጵያ ናብ ስዑድ ክመጽእ ዘለካ ፕሮሰስ ከም ናይ ቀደም አይመስለኩምን ከም ናይ ቅድሚ 10 ዓመት ወይ ቅድሚ 15 ዓመት ዝነበረ ፕሮሰስ የለን ኣብዚ ሕዚ ግዜ ፓስፖርት ንኽተውጽእ ብውሕዱ 6 ወርሒ ገንዘብ ዘለዎ ደግሞ ኣሽሓት ኣውጽኡ ኣብ 2-3 መዓልቲ ከውጽእ ይኽእል መደበኛ ግን ፓስፖርት ምውጻእ 6 ወርሒ እዩ ስልጠና እንሆ ሲኦስ እንሆ ብዙሕ ጋዕገልጠም እሞ ከዓ ብዙሕ ሽሓት ኣውጽኢኻ ፕሮሰስ ትጅምረሉ ግዜ ልክዕ ጽባሕ ወይ እንድሕጻሕ በራ ከሎካ ካሎ ወይ ከዓ ቪዛ ክመጸካ ካሎ ኣብ መንጎኡ ከምዚ ክዕጽኸል ብጣዕሚ ዘናድድ ማለት እዩ እዚ ብቻ ዘይኮነሲ ኣብ ዓድና ዝኒህ ሕዚ ሰላም የለን መብዛሕትኡ ሰብ ስደት እዩ ኣማራጽ ኩሉ ሰብ በቃ ዝኸፈለ ከፊሉ ገዝኡ ሸይጡ ክዛዕገር ዝወጸለ ካብ ዓድና ሰብ ማለት እየና ዝዕደል እዚ ደሞ ብዝተወሰነ ገንዘብ ብሕጋዊነት ኮንካ ናብ ስዑድ መብዛሕትኡ ሰብ ናይ ኢትዮጵያ ሰብ ደሞ ናብ ስዑድ ዝመጽእ ቀዳማይ ነገር ክፍሊቱ ስዑድ ቆንጆ እዩ ካልኣይ ነገር ከዓንይ መብዛሕትን ዓረብ ሃገራት ዕጽዋ ስለ ዝኾና እቲ ሓንቲ ስዑድ እያ ስዑዲ ዱባይ እና ኳታር ጆርዳን የከፍቲ ካብ በዝሒ ሓይሊ ሰብ ትስሕብ ደሞ ስዑድ እያ ነይራ ናይ ገዛ ሰራሕተኛ በዝሕ ተምጽእ ስዑድ እያ ነይራ ካብ ኢትዮጵያ ማለት እዩ ታስዑድ ግን ሕዚ ዓጽየ ምጓ ሓሲብኩምዎ እዚ ሁሉ ብሕጋዊ ክመጽእ ዝሓሰበ ብዘይ ሕጋዊ እዩ ክመጽእ ብባሕሪ ኣማራጺ እዩ ክገብሮ እንተስያ ንኣውሮፓ እንተስያ ናብ ስዑዲ ብባሕሪ ክኸውን ኣሽሓት ከፊሉ ክመጽእ ሓደ ኣሽሓት ብቻ ይኾነን ኣብ መንገዲ ዓደዳ ባሕሪ ዓደዳ ዓሳ ዓደዳ ሰሃራ ይኸውን ኣሎ ስለዚ ብምዕጻው ብጣዕሚ ይሓሪqa ስለዚ መብዛሕትኡ ሰብ ድማ ኮሜንት ከንብብ ከለኹ ናይ ኢትዮጵያ ሰራሕተኛ ጸጊቡ እዩ ሓደ ግዜ ምስ መንግስቲ ስዑዲ ይሳፈጥ የቀናብር ሓደ ግዜ ምስ መዳም ክሕማቕ ነገር ይገብራ ሓደ ግዜ ሰብ ይቀትላ ናይ ሓበሻ ሰብ ኢትዮጵያዊ ሲ ጸጊቡ እዩ እሰይ ግበረ እንኳዕ ተዓጽው ዝብል ዝበዝሕ ኮሜንት ማለት እዩ ኣነ ግን ብጣዕሚ ሓዚነ ምክንያቱም ብሰንኪ ንቁጽ ይነድድ ርሑስ ይኾነን ዝበሃል ክብራት ሕዋተይ ክንደይ ከዓኒ ሰርሑ ይኸልዕ ዝደሊ እና ብምዕጻው ብጣዕሚ ሓዚና ኣብ ቀረባ ግዜ ክኸፍትዎ ደግሞ ተስፋ ንገብር መዕጸዊ ምክንያት ብዘይ ኣጋጣሚ ኣይተናገረይ መዓዝ ከም ዝኸፈትውን ኣይተናገረን ግን ከም እግዚአብሔር ፍቃድ ነቲ ምስኪን ህዝብና ሪኡ ክኸፈት ተስፋ ይገብር ምክንያቱም ተሰብ ከዓኒ ብሕጋዊ እኳ ተስፋ ያኔራቶ እንድሕር ኩላ ምልታ ዓጽይዎ ደግሞ ይጽልምት ኣሎ ብዘይ ሕጋዊ ክመጽእ ከምቲ ዘልክኹም ደግሞ ስዑድ ብበዝሒ ካብ ኢትዮጵያ እና ደጋዕ ቤት ወይ ታ ቪዲዮ እዚኣ ትመስል ነይራ ሕጽር ዝበለ ሓበሬታ እዚኣ ትመስል ነይራ እንግዲህ ላይክ ሸር ወርጉም ታን ኩሉ ሰብ